نڀاڳي سرف ڇو کڻي آئي آ ڪري؟ تنهنجي کل آٽڻ سان اڇي نه ٿيندي. توکي سرف سان مهٽيان ته پوء متان ڪجهه فرق پوي. باقي ماکي ته نٿو لڳي. هيڏي ڪر ٻانهن. جي پوء به فرق نه پيو نه، آخري حل به آهي مان وٽ. واري پني سان رهڙينديسانء. پوء ته تنهنجي کل اڇي ٿئي ئي ٿئي. اڇي نه ٿي ته پوء ڳاڙهي کل جيڪا اندرون نظر ايندي آ، اها ئي نڪري ٻاهر بيهندي. اها به صحيح آ. واشنگ مشين اٿي نه ڪري، ان ۾ وجهه ته رنگڙو به ڪڍان ڪري ۽ جوٽا به ڪاوا ڪري. وٺائي نه بجلي، وتي نه ڏند شڪيندي پوء. لٽا جو ڌوپجن ٿا ڪري، ان کي ڪڏهن بجلي وتو آ ڪري، جو مان کي وٺندي ڪري. نه توکي ڇا ٿو لڳي، سرف چونڊي ۾ لٽا اڇا ٿيندا آهن. ڪرنٽ جو ڪم آ الا. هيئن جو لٽن کي ڪرنٽ لڳندو آ، اٻاڙي اٻاڙي ڪندا آهن. ساهه هجين نه ته تون هن جون رڙيون ٻڌ، آ اٻاڙي ٽرچ، آ آ آ آ ائين ڪن، پر ساهه نه اٿن، انهي ڪري اسان کي خبر نه ٿي پئي. تون ماٺ ڪري، بجلي جو پڇ ٽورو آ ڪري، بجلي وتو نه پوء مان چوندم ڪري، بجلي ڀري هي ميري انگ انگ ۾ ڪري، جو مجھ ڪو شو لي گا وو جل جائي گا ڪري. توبهان ڪر ننڌڻڪي، بجلي وٺڻ کان پوء ويجهو ئي ڪونه ٿو اچي پيو. دوا ڪاٿي آ؟ ڏيکاريو. نازي، ڪاڏي ويون اهي؟ ڀرڳڻ کي ونواهه ۾ ڏسڻ. 25 سئو قرض پيون وٺو مان کون. دوا، پٿري، ڊاڪٽر، هي سڀ ڇا آهي؟ دوا کان ويا هئاسي، پوء چيوسين ته ڀلا ڀرڳڻ ڏو به چڪر هڻي اچون. ڪوڙ جي عادت نه رب ڏني آ نه ڏيندو ئي سهي. مائي سور ۾ مري پئي، پوء مان به وٺي ويس. تون اچين ٿو سج لٿي، ايترو انتظار ماڻهو ڪندو؟ نه سور جو مائي کي وٺي ٿو ته پوء اها انتظار ڪندي ايترو؟ ڪجهه ٿي پئي پرائي مائي کي، پوء پوري پوندي اسان جي. تون ته گهرو نڪرين ٿو ته وسري ٿو وڃئي ته ڪو پوئتي به آهي. اسان مرئون جا بچئون، اٿي ڪو الڪو؟ مان توبهان ڪئي هن زناني جي پروگرامن ۾ اچڻ کون. مان ٺري ميرواهه ۾ ڍينگندس. او مان ٺري ميرواهه جي چونڪ چونڪ تي ڍينگندس. پر هن موئي جي پروگرامن ۾ ڪو نه ايندس. هيء با مائي ناهي زناني الائي ڪاٿون جو رڇ آ. باهه ڏئي باهه ڏيانس. او رڇ! مان ٻيهر پروگرامن ۾ نه اينديسانء. مان پني کائيندس پر توڏي نه ايندس. هيڏي اهڙي خوشي ڪري، سڄي ڳوٺ کي 50 ۾ سهرا ٻڌندي وتندي آ ڪري، اسان سان وري هزارن جا ڪلام ڪري. بيلي هر فنڪار پهريون پنهنجو ريٽ گهٽ رکندو آ، پوء وري شڪي رکندو آ. تون وري ڪڏهن ڪو فنڪار آ ٿيان ڪري. شو، فنڪارن کي سڱ هوندا آهن ڇا؟ ڳايان وڄايان ته اٿي، اڃا فنڪار ڪيئن هوندو آ ماڻهو؟ اسان نه مڃون ئي ڪري. هم ڪو فرق به نه آٽو ڀرڳڻي. شا ضرورت هئي اهو پيء کي حوال ڏيڻ جي. هي ته شڪر آ جو مان دهمان سامان ڪري ۽ ڳالهه کي کڻي ويس. پر جي نه ته هو ته جائي سمجهندو نه ته امان مانجي زال کي رلائيندي ٿي وتي پئي. ڏاڏي هتون تان چئي ويو ته اسان ڀرڳڻ جي گهر ٿا وڃون. مانکي ڪهڙي خبر ته تان اسپتال جو ڪوڙ هڻندؤ. اسان کي ڪهڙي خبر ته هي معتبر اڄ سوير ٿو اچي پيو. هت اچڻ جي هن جي ٽيم ئي نه هئي نه. اسان ته اهو سوچي وياسين ته اتي جهٽ گهڙي ويهنداسين. تيستائين موٽي اينداسين ته هي به ايندو. اسان کي ڪهڙي خبر ته هي سوير ٿو اچي ته پوء وري اسان انهي حساب سان ڪيون. هي ته شڪر آ اسان هن کي دڳ ۾ ڏٺوسين. پوء اسان پاڻ ۾ صلاح ڪئي سين ته اسپتال جو بهانو ڪنداسين. اسان کان ڳالهه ئي وسري وئي ته تون هتي ڪو ڦاٽ کائيندينء. ڏاڏي مان کان اچڻ سٽي پڇا ڪيائين ته هي ڪاڏي ويون آهن؟ مان به ٻڌايو. مان چيو مان هڻان ڪوڙ ۽ هي وري چون ته اسان ڀرڳڻ جي گهر ويا هئاسين ته پوء ڪاٿي پڄون؟ هاڻي آئيندي کان سمجهي وئين نه؟ جڏهن به وڃون چئو دوا ڪان ويون آهن. اسان به ساڳيو ڪوڙ هڻنداسين تون به اهو ساڳيو ڪوڙ هڻ. بس ڳالهه به ايتري، نه تون ڪوڙي ٿيندينء نه وري اسان. معنيٰ وڃڻ ضروري آ. سڄي زندگي هن چار ديواري ۾ گذاري ڇڏيسين. ابا مڙدن جي عزت ٿيون بچايون پر مڙدن پنهنجي عزت پاڻ بچائي. هي قربان جي شادي پيو ڪري جيڪو ماڻهن الائي ڪيتريون ڳالهيون ڪيون، الائي ڪيترا وات هنيا. ته اڌ عمر ۾ ٿو لائون لهي، پٽ جي شادي جي عمر آ ته مڙسالو پاڻ ٿو لائون لهي. لٿو گهه تون، جا نيٺ ڪيائين شادي. پنهنجي عزت ڪونه بچايائين. پوٽو مان وارو اهو آ. او دنيا جو لعنتاڻو ٿو پويس ته ڪبوتري آ، جوئاري آ. پر اٿس ڪو فرق؟ ڪري ٿو نه. عزت ئي اسان جي پئي آ ته اسان بچايون انهن جي عزت. عورت ڇا ڪري؟ ايترو ته حق اسان کي به آهي نه ته پيڪي وڃي سگهون پنهنجي مرضي سان. جا ته ڇوڪري پڙهيل لکيل آهي ته پنهنجي نوڪري ڪري سگهي ۽ ڪڏهن ڪڏهن مڙئي گهمڻ به وڃي سگهي. ڏاڏي تون فيمينسٽ آن؟ نه آئي مان وڏي ٿي جهاز هلائيندس. پليٽ ٿيندس. اهو نه ٿي پڇان. مان چوان ٿي تون فيمنسٽ آن، معنيٰ عورتن جي حقن کي سپورٽ ڪندي آن. مان پاڻ آزر ٿي آن، مان ٻين کي سپورٽ ٿي ڪيان. اڃا پڄيو ته مان کي سپورٽ ڪيو. توکي ڪيئن سپورٽ ڪيون؟ پئسا ڏيو، ٻيو ڪهڙو توهان منهنجي حقن جي لاء احتجاج ڪندؤ؟ ماسي نباتان واري ننڍي پٽ شورن مون شادي ڪئي آ نه. ها شورن مون شادي، L G B T Q rights, جوڀن. لک جي ٿي L G T V rates. Jam شوري ۾ شورو ذات آ، او شورا ماڻهو هن اتي. هي وري ڏس شورن ۾ شادي ڪئي آ، لک جي ٿي. الائي مالا سمجهو ته ملڪ ترقي پيو ڪري، انسانن کي حق ٿا ملن، پر مون کان وسري ويو ته هي پيارو پاڪستان آ. گريو علي نواز خوش ٿي. ڇڏي ويو موء پاکنڊي نيچ ماريو. شو ڀلا؟ محبت ڪي منزل پي راهه ۾ ڇوڙني والي وجه ڪهان بتاتي هين ٺڪرائن. وو تو بس ايڪ بهانا بنا ڪر ڇوڙ ڪي چلي جاتي هين. او هيانء ڦاڙي ڪي مرڙيون سڄڻ جڏهن موڪلايون پيو وڃي. برگڻ کان ڪجهه سک، مڙس ۽ ناريل کپائڻ ڪوٽي ويو آ ته پويون ٻي شادي ٿي ڪري. هي ونواهه ۾ ويٺي آ. وري حياء ڏس، ونواهه ۾ ويهي ٽڪ ٽاڪ ٺاهوئي. موٽر سائيڪل واري ريسنگ گيما کيڏئي. هي ونواهه آ معتبر جو. ٻڏي نٿي مرين. اسان ونواهه ۾ ڪو ڪم ئي نه ڪنديون سي ماڻهو چپ ڪري ويهندو آ. او اوپرو ماڻهو به ڪمري ۾ نه ايندو آ ته ڪو متان ڪنوار جو رنگ روپ ڏسي. هي سڄو ڏينهن 42 ماڻهن جو جهومر گڏ کنيون گهمندي ٿي وتي ڪنوار آ معتبر. شڪي اسان ٿا ٿيون. اٿس ڪو الڪو، ويٺي ڏس ڪيئن اهي. شا ڪنو ملياوان ڪري، ٽيم پاس ٿي ڪيان ڪري ان به خوش ناهيو ڪري. ڪنو مل پنهنجو، ڍي ٻڪي رن، رڳي رونشي ۾ خوش آن، منجا ڪاٽڪا کائي وئي آن، مان اڳي ئي ٻري پئي آهيان، مان سان ته اچا ئي نه. توکي ته رڳو پئسن جي آ ڪري، مر ته قبر ۾ پنجن هزارن جو نوٽ مان وجهي وينديمانء ڪري، اهو توسان واعدو آ ڪري، پئسن جي پياسڻ ڪري. جيئري جهان ۾ پئسو ئي ته آهي نه سڀ ڪجهه، توکي وري ڪهڙي عارضي وڌو آ مائي. نه مانجو رنگ ٿو نکري ڪري، نه ئي مڙس ڳولي سگهي آهيان ڪري. شادي تي مانجو الائي ڇا ٿيندو ڪري. هاڻ منهنجي صلاح وٺ. آچر تي شادي جو سڏ ڏنو ٿي نه، هاڻ اهو هفتو وڌائيس، مٿين آچر تي ڪريس. تيستائين الله مالڪ آ، جوڀن مالا جو، متان ڪو وڏو گناهه ڪري وجهي ۽ الله ان کي سزا ۾ تو وٽ آڻي. اهو به ته ٿي سگهي ٿو ني. سڪي کي به ٽيم ملي ويندي، توکي رهڙا ڏئي بگو ڀورو ڪري وٺندي، ٻيو ڇا. ڄاڻي واڻي هن اهو دشمڻو ڪيو. ماڻهو مرد کي اونت نه ڏيندو آ. جهٽ ڦاٽ کائي بيهي رهي. ڀرڳڻ کي ڏسڻ ويون هن. مان کي شيطاني جي عادت ناهي. اهي ڪم تان جا آهن. پهريون پنهنجو ڪنو يا پوپري خان پئي ملي. هاڻي انهي گادي تي وري توکي ويهاري وئي آ. هاڻي تون ويٺي آن انهي گادي تي. مان تان جي انهن مسئلن ۾ پوندي آهيان. سامهون ته ميسڻي آ نه. اندر ئي اندر ٿي وڙهين پئي. ٻلي جو ارواح اٿي ڇا؟ ڇپي وار ٿي ڪرين. اما مانجي هيء واٽ اهي، مان تهان سان ڪونه پڄي سگهندس. تهان آهيو بلايون، تهان سان بلايون پڄن. اسان غريب تهان سان ڪاٿو پڄي سگهنداسين. مان ته انهن مسئلن ۾ ايندي ئي ناهيان. مانجو ڪو رب ئي نه خريف آ. مانجي هيء واٽ مانجي جان ڇڏيو. حيا نه ٿي ٿئي، مان کي بلائي ٿي ڪرين. توکي ڪنهن چيو وڃي پراوا گهر گهم؟ گهمڻ جي شوقين تون آن، گهر ۾ مزو تان کي نٿو اچي. اڃا مٿو مانجهه دهمان ٿي ڪرين ته مان شيطاني ڪئي آ. مان کي تان ٻڌائي ويون هئو ته تو پيء اچي ته هن کي هيئن ٻڌائجانء. اڃا مان ڪا غلط ڳالهه ڪئي؟ جا تون نه وئي هجين مان چيو هجي ته وئي آ ٻاهر، پوء به تنهنجو اهو قصو ٺهي. پڻ ارادو ڪيو اٿو، مان چپ ڪري ويٺي آهيان ته وري اچي مان سان صلاح بلا شروع ٿي آن. مائي ٻيو ڪو ڳولهه. مان توهان جو سن سرتي ٿورئي آهيان. مان پنهنجي ڪم ڪار واري مائي آهيان. مان کي ڪو ٽيم آ توهان سان جهيڙن ڪرڻ جو. مان انهيء ڪري توهان جي ڀرسون به نه ويهندي آهيان ته متان ڪو ڳالهه کولي مان سان جهيڙو ڪيو. توهان آهيو وانديون، توهان کي ڇاهي؟ رڳو وات جي آ هجيو ته سڄو ڏينهن چپ ڪري ۽ ڪو ملي موقعو ملي ڪو ماڻهو ملي ته انهي سان شروع ٿيون. جهيڙا ڪيون. مان ٻڌايان ٿي مان سان نه ڪندي ڪر مان چپ آهيان ته مان کي چپ رهڻ ڏيو. مان نه ڳالهائيندي آهيان ڪنهن سان به. توسان ڳالهايو اڄ تائين اٿي ڪيترو ٽيم ٿيو آهي تون آئي آن مان ڳالهائيندي آهيان توسان. هروڀرو مان سان ائين نه ڪندي ڪر. مان ٻڌايان ٿي پوء مان مان وات کوليو آهي نه مان سان ڪڇي نه سگهندينء.